الدار البيضاء بالجزائر العاصمة، تقدرش تقارن الرباط بالجزائر العاصمة، تقدرش تقارن طنجة بالجزائر العاصمة. يعني فايتنا في كلش من كل الاخر. وتقول لي راهم عندهم الحشيش، صح يا سيدي. هذا مع المغرب راهو قال ثاني مصدر للحشيش اسمع في العالم، وحنا ثاني مصدر للغاز، ثاني مصدر للغاز في العالم. ها والمداخل تاع المغرب من الحشيش ومن السيارات ومن الفلاحة ومن السياحه. كل هذه المداخيل ما تجيش في ربع المداخيل تاع الجزائر تاع البترول، ما تجيش في الربع. ولما تجي تقارن توجد يعني المغرب فايتنا في كل شيء. تتكلم انت على شركة طيران تاع المغرب، راهي من اقوى الشركات في العالم. احنا الشركة السودانية والصومالية خير من الشركة تاعنا. شوف المطار تاعنا فيه غير 4 من الناس يسافروا، كلهم جزائريين، غالبية جزائريين. المغرب راه يصنع مليون سيارة في السنة بنسبة تصنيع محلي 65%. المغرب صنع 3 مليون سيارة، 3 ملايين سيارة منذ 2012. احنايا من عام تقيوس لليوم صنعنا 67 ألف سيارة بنسبة تصنيع محلي 2%. واش هما الموتور تاعهم بالحشيش وحنا موتورنا بالبترول؟ هنا على هذيك تاعنا متأخر. لا، المغرب راهو يستقبل 12 مليون سايح في السنة. حنايا المهاجرين لما يروحوا تحسبهم سواح 1.5 مليون، ما يجوش كلهم، 1.5 مليون. واش نزيدو نقارنو المداخيل؟ احنا لحد قبل ما نوصل الجزائري لما يجي خارج للخارج، لما يجي لها شحال عنده الحق يخرج معاه في البنكة، يصرف في البنكة 100 اورو، 100 اورو في العام. يعني ذيك 100 اورو هذيك كتضيع له ما بين التاكسي اللي يحكم من المطار واللوتيل والغداء ومن بين صلينا عليه. المغربي شحال يخرج في العام؟ ايه ما عندهمش بترول، عندهم الحشيش. يخرج 4000 اورو في العام. كل مغربي عنده الحق في 4000 اورو في العام. كل تونسي عنده الحق في 4000 اورو في العام. 4000 الى 3000 في تونس، على كل حال ما بين 3000 و 4000 خير منا. احنا 100 اورو دولة بترولية، 100 اورو. واش يعني نروحوا من بعد يبدلوا في ال square، يبدلوا في ال marché noir كامل. كان الناس تروح تبدل دراهم في ال marché noir، يعني نطيحوا بقيمة الدينار. شحال ولا اليوم يسوى الدينار؟ درهم واحد 200 دينار. هاو تطيح القدر وين راه؟ قالوا احنا خير منهم. تطيح القدر وين راه؟ في قيمة العملة الصعبة تاعك. يعني 1000 درهم ب2 ملايين، ب2 ملايين تجيب 1000 درهم. الطبيب اللي يخلص 6 ملايين شهريته تساوي شهرية واحد فرملي في المغرب. ايه لانه الدينار تاعنا راهو يتباع في تونس كيف كيف، الدينار تاعنا راهو يتباع من برادي. شكون يبرادي الدينار تاعو العملة تاعو؟ الا اللي راهي ضعيفة بلادو. تجي تقول حنا خير منهم وحنا يستمروا، الا روح شوف طنجة تاك ما جاوش داروها في الجزائر. الشناوة اللي حنايا جايبين عاطينهم يبنيو الشيراطون وبني المسجد الكبير وبني كذا، كي جاو يبنيو الصح الرسمي راح يبنيو طنجة تاك مدينة تكنولوجية في طنجة، مدينة تكنولوجية في طنجة. ما عندناش حنا اللي يستثمروا. قالوا هما يجوا يديروا عندهم السيارات. ايه حنا كي جبنا Renault Symbol يبنيو يديروا عندنا سيارة تاع قال ما تخرجش من الجزائر، تتباع غير في الجزائر. هما لا، هما يصدروا المغرب، يصدروا المغرب يصدر. لا لا. مستوى المعيشه. تدخل تمشي في المغرب تشوف الخيرات الجزائريين اللي كانوا لهي، يعني حكيت معاهم وطولنا، قال لك شوف يا خويا، يدخل يضرب هذاك الاخر ال cocktail de fruits، يضرب العصير تاع كذا بورخسون، كلشي دعوه رخيصه، لانه كل شيء متوفر. المغرب يصدر المنتوجات الفلاحيه، احنا نستوردوها، احنا نستوردوا الخبز اللي ناكلوه. ويقول لك الحشيش، وعلاش في الجزائر ما يزطلوش؟ غالقين الحدود. الا نشوفوا نقرا في الصحف كل يوم حكموا قنطار حشيش، حكموا طن تاع حشيش، حكموا، كل يوم يحكموا فيه. donc ويقول لك الشعب كاع راهو زعطل كما يقول كذا، والناس لا تزطل حتى ب l'alcool، اللي ما عندش راهو يزطل ب l'alcool. ما تجوش تهفونا، ما تجوش تكذبوا علينا. احنا ما ندافعوش عن المغرب كما كان الصحافة المبطحه كي قال لك كاش المثقفين اللي راهم يدافعوا عن المغرب. انا ما ندافعش عن المغرب، المغرب ماهوش محتاج لينا ندافع عليه، المغرب عنده ولاده. انا ولد الجزائر ندافع عن الجزائر. لما ندافع عن الجزائر ندين هذا اللي يحب يجي يهفنا ويكذب علينا ويحب يورينا باللي رانا حنا خير من الاخرين. تكذبش علينا. المغرب داير TGV، bientôt راح يبدا يقلع، احنا ما زلنا في قطار عنده سكة واحده، ما بقى عندنا double voie. هاي ديك تقول لي انت لا لا، المغرب راه راح في نوفمبر يدير قمر صناعي، ايه راح يبعث un satellite. المغرب راح يدير un satellite، نعم، المغرب راح يدير un satellite d'observation de la gamme Pléiades 2 ADS، شراه ب 500 مليون اورو، شراه على فرنسا ب 500 مليون اورو. احنا واش نشرو على فرنسا؟ المسؤولين تاعنا، مش احنا كجزائريين، المسؤولين يشريو على فرنسا؟ يشريو الشقق، يشريو البرتمات في Neuilly وفي شانزيليزي، ولا يروحوا يشريو في l'Écosse باش ما يشوفوهمش تاني، وفي اسبانيا. voilà واش نشريو. هات تجي تتكلم تقول لهم راكم تاجروا بالحشيش. تاجر بالحشيش، دراهم الحشيش يستثمرها في بلادو يعيش شعبه، صح؟ انتم تاجرتوا باش؟ تاجرتوا بدراهم البترول تاعنا، 1000 مليار دولار وين راحت؟ ما بنيتولناش حتى سبيطار واحد، ما عندناش ملعب كرة قدم واحد. الفرق الجزائرية باش تحضر المواسم الرياضية تاعها تمشي للمغرب وتمشي لتونس. تقول ما عندهم والو، تونس، تونس الملاعب اللي فيها ما شاء الله. المغرب حاط الملف تاعو باش ينظم كأس العالم، باش يتنافس مع المكسيك ومع كندا، مع الدول الكبرى. الملاعب، لما دخلنا شفنا la pelouse، الملعب محمد الخامس في دار البيضاء، ما شاء الله، ملاعب partout، منين درت الملاعب الاخر معشوشبه. احنا ما عندناش ستاد واحد، ستاد واحد ما عندناش باش يلعبوا فيه. ديربي مولودية اسمه يلعبوا في بولوغين، راه قال لك استنى حتى تسقم la pelouse 5 juillet. ما عندناش في العاصمة كامل. واش عندنا؟ 5 juillet مغلوق لانه ما عندناش قادرين الاخر، والاخرين pelouse artificielle. شحال عندك؟ عندك ستاد زيوي باطا زلاميت وستاد تاع الحراش تاع la ville، بناتهم فرنسا، وبولوغين وال 20 اوت بناتهم فرنسا. شو بنيتو؟ شو بنيتو؟ ما عندناش حتى ملعب باش نلعبوا فيه تاع كرة قدم. تجي تقول انت تهضر على المغرب، تكلمش على تونس، تكلمش على المغرب، تكلمش على ليبيا. ليبيا قبل الحرب كانت عندها ما شاء الله من المنشآت القاعدية، طرقان وكذا ومنا، والشعب ما يخلص l'électricité وما يخلص الماء وما يخلص الكراء، سمعت؟ يعني حقه هذا. احنا واش الحق دينا؟ الشعب اللي الالاف المئات من الشباب يغامروا بحياتهم في زوارق الموت باش يهربوا من بلاد تاع بترول، البلد الوحيد اللي ينتج البترول اللي الشباب تاعو هارب منه. اذكروا لي بلد واحد عنده بترول هاربين منه الشباب تاعو، اذكروا لي. ما يحشموش، يحبوا يضحكوا علينا، قلنا احنا رانا خير من تونس وخير من المغرب. رانا رحنا وشفنا، رحنا وشفنا، ما راناش اغبياء.